ہر نیکی کرن والے کو نیکی دا بدلہ عطا کر رہے ہو ہر عمل کرن والے کو عمل دا بدلہ عطا کر رہے ہو لیکن میں اللہ کریم روزے دار کو روزے دار دا بدلہ میں اللہ اپنے اپنے ہتھ نال اپ عطا کرے سائیں اللہ فرمائے دے جرا بندہ روزے دی قدر چا کرے میں اللہ ان دی قدر چا کرے گا جرا بندہ روزے دی قدر کر کے لوگیں دے گالی مندے کو جواب نہیں دینا کیا مطلب سوری فرشتان خوشی اے میں فرشتان شاہ نمازی رہو دی نمازی بدلہ دے دے لیکن روشگر بدلہ محال دی دست نہیں آتا کھنا اللہ سے خوشی کیا مطلب میں جنت نہ کو روشگر آن واردھوش داخل کھنا ہتھا واردھو نام باپ ریان ہتھا واردھو نام خوشی جی روزے دارش علاوہ روشکش علاوہ نا انسان سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين مختصر حمد و ثناء اور درود و سلام تو بعد دوستو بھائیو مسلمان ساتھیو اللہ تعالی دا بڑا احسان ہے ساڈے اُتے کہ اللہ تعالی نے ساری زندگی دے اندر دوبارہ ماہ رمضان مقدس مہینے کو اساں تساں اپنی زندگی دے اندر پاتے دنیا کائنات دے اندر انسان دے گھر دے اندر تہاڈے سارے گھر دے اندر کوئی مہمان آوے تہاڈے سارے گھر دے اندر کوئی انسان اللہ تعالی دی مخلوق کوئی آن کے مہمان بنے اساں تساں اون دی خوب مہمان نوازی کرنے ہوں اور اپنے مہمان نوازی واسطے کھانا تیار کرنے ہوں مہمان نوازی خوب کرنے انسان اپنے مہمان نوازی مہمان دے مہمان نوازی کرنے اللہ تعالی نے تہاڈے سارے واسطے ایک مہمان بنے جے کو اساں تساں اپنی زندگی دے اندر پاتی بیٹھی ہوں اور گزریندی پئے ہوں اور اللہ تعالی دے رحمت والے مہمان کو پاتی بیٹھی ہوں اور ان دے زندگی دے اندر اساں تساں روزی رکھنے پئے ہوں عمل ہی کرنے پئے ہوں قران ہی پڑھدے پئے ہوں تراوی پڑھدے پئے ہوں انسان دے انسان کریں کوئی انسان مہمان ان بڑے انسان اپنے مہمان نوازی خوب کریں دے اللہ تعالیٰ فرمی دے جویں تو اپنے انسان دے جویں تو اپنے مہمان دے مہمان نوازی خوب کریں دے جرولے اپنے مہمان دے مہمان نوازی کریں دے میں اللہ تعالیٰ اپنے رحمت دے پرنالے کھول لے گا جرولے میں اللہ تعالیٰ نے اپنے انسان اور اپنے مخلوق دے طرف ایک مہمان مقدس مہینہ مہ رمضان برکت والا مہینہ مہمان بنا کے بھیجے اللہ فرمے دے تو ساں اپنے انسان دے مہمان نوازی کریں دے میں اللہ رحمت دے پرنالے کھول لینا جرولے مہمان مقدس مہ رمضان مہینے دے تو ساں مہمان نوازی کریں دے میں اللہ پتنی کتنا رحمت دے پرنالے کھول لینا اللہ فرمے دے دنیا دے اندر رہن والے لوگو جی میں تو سم میرے مہمان دے مہ رمضان مقدس مہمان مہینے دے مہمان نوازی کیتی ہے تو سہیں دے احترام کیتا عزت کیتا اللہ تعالیٰ تو حقوی عزت دے رسی دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر مہ رمضان مقدس مہینے دے فضیلت بیان کیتی ہے اللہ تعالیٰ نے ہی مہ رمضان مقدس دے اندر اپنے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اتے قرآن کو اتارے اور ہی مہ رمضان مقدس دے اندر اللہ تعالیٰ نے لیلت القدر دی رات کو نازل فرمائے جری لیلت القدر دی رات دی فضیلت دے 70,000-80,000 رات ایک نبی بہتر رات ہے اللہ تعالیٰ نے مہ رمضان دے فضیلت قرآن مجید دے اندر بیان کی تھی اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر اعلان فرمائے
اللہ کریم نے اپنے مومن بندے کو مخاطب کر کے اعلان فرمایا اے میرے مومن بندے ہو اے ایمان دے دعوے رکھن والے ہو میرے مہمان ماہ رمضان مقدس مہینے دی احترام تہاڈے ذمے عزت اور قدر تہاڈے ذمے میں اللہ تہاڈی عزت بھی بنا دے ساں اور قدر بھی بنا دے ساں اللہ کریم نے اپنے مہمان با مہمان اللہ کریم نے اپنے ایماندار بندے کو مخاطب کر کے اعلان فرمائے اللہ کریم نے قرآن کریم دے دوجے سپارے دے اندر اعلان فرمائے سورۃ بقرہ اللہ کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ کریم نے اپنے مومن بندے کو مخاطب کر کے اعلان فرمائے اے ایماندارو اے میرے مسلمانو میں اللہ نے تہاڈے تے روزے فرض کیتے ہیں جویں پہلے لوگوں تے میں اللہ نے روزے فرض کیتے ہیں جویں پہلے لوگوں دے اوتے پہلے ایماندار لوگوں دے اوتے میں روزے فرض کیتے ہیں میں اللہ نے تہاڈے تے وی روزے فرض کیتے ہیں کیونکہ تساں روزے رکھنے تساں ایماندار ہو اللہ فرماندے جڑا بندہ روزہ چا رکھے روزے دی قدر چا کرے اللہ فرماندے اساں نہ کوئی انعام کیا عطا کرنے ہو اساں نے کو بدلہ کیا عطا کرنے ہو اللہ کریم قیامت نے روزے دار کو جرولے اپنے سامنے حاضر کرے سی اللہ فرمے سے او میرے فرشتے او نمازی کو نمازیاں دا بدلہ عطا کر رہے ہو ہر نیکی کرن والے کو نیکی دا بدلہ عطا کر رہے ہو ہر عمل کرن والے کو عمل دا بدلہ عطا کر رہے ہو لیکن میں اللہ کریم روزے دار کو روزے دار دا بدلہ میں اللہ اپنے اپنے ہتھ نال پاتا کرے سائے اللہ فرمیندے جیرا بندہ روزے دی قدر چا کرے میں اللہ ان دی قدر چا کرے رائے جیرا بندہ روزے دی قدر کر کے لوگیں دے گالی مندے کو جواب نہیں دیندا ہے اللہ فرمیندے سن قیامت علیوں کو اپنے جنت اندر داخلہ عطا کر دینے ہو اللہ کریم نے بے مقام دیتے ماہ رمضان دی فضیلت بیان کی دی اللہ فرمیندے شہر رمضان اللذی انزل فيه القرآن اللہ فرمائے دیا صحیح مہ رمضان مقدس مہمان مہینے دے اندر اسا قرآن کو بھی نازل کیتے اسا قرآن کو بھی اتارے اسا سونے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کو نبوت دا تاج بھی دیتے رسالت دا تاج بھی دیتے ہی مہ رمضان مقدس مہینے دی وجہ کنے اللہ تعالی نے اپنے پیغمبر کو نبوت دا تاج بھی دیتے رسالت دا تاج بھی پوائے اور ای ماہ رمضان مقدس دے اندر اللہ تعالی نے قرآن مجید کو اتارے اللہ کریم نے ہی ای ماہ رمضان مقدس دے اندر ایک ایسی رات بنائی ہے جڑی رات کو لیلۃ القدر دی رات آکھیا ویندے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ ای لیلۃ القدر دی رات کو پا گنے ایویں سمجھو جیاں خوش نصیب کوئی کہنی جڑا بندہ لیلۃ القدر دی رات کو نہ پاوے اور اندے اندر عبادت نہ کرے اللہ فرمائے دے اوندے جیاں بد قسمت بد بخیل بد قسمت انسان کوئی کہنی کیونکہ اللہ دے نبی فرمائے جڑا بندہ لیلۃ القدر دی رات کو نہ پاوے ایویں سمجھو بندہ کرا اللہ تعالی دی عبادت وی نہیں سکی تھا جے کیونکہ لیلۃ القدر دی رات کو پاوڑ انسان اپنے گناہوں دی معافی کرندے جڑا بندہ لیلۃ القدر دی رات کو پا کے لیلۃ القدر دی رات دے اندر قیام کرے اللہ تعالی اون دے پوری زندگی دے گناہ معاف کر دیندے اور پوری زندگی دے گناہ کو نیکی دے اندر تبدیل کر دیندے اللہ کریم فرماندے قران مجید دے اندر لیلۃ القدر دی رات اللہ نے فضیلت بیان کی دی قران مجید دے اندر اللہ کریم نے فرمایا ان انزلناه فی لیلۃ القدر لیلۃ القدر و ما ادراک ما لیت لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شهر تنزل الملائکۃ
والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. اللہ کریم نے قرآن کریم دندر اعلان فرمائے ایمی بلوچ پراد بیا مطرد سان مہ رمضان فضیلت چین بیا مطرد سان روشگ فضیلت چین بیا مطرد سان قرآن مجید مہ رمضان پڑک فضیلت چین. اللہ کریم گوشی ایمی بلوچ پراد مہ رمضان مقدس مہینہ قدر کھنک تھائیز میں ترام کھنک تھائیز میں. اللہ تر دنیا ند عزت دادا اللہ تھر کا آخرت نہ دے عزت دا کے جنت مہمان بڑھنی دا. اللہ سیاں گستو تھا مہ رمضان قدر کھت مہ رمضان عزت کھت ما اللہ اما اللہ سیاں ہی عزت دیکھنا ہی احترام دیکھنا قدر دیکھنا. اللہ سیاں گوشی قیامت اللہ سوری فرشتان گوشی اے میں فرشتان شاہ نمازی رہو دی نمازی بدلا دے دے لیکن روشگر رہ روشگر بدلا محادق دی دست نہیں آتا کھنا. اللہ سیاں گوشی قیامت اللہ ما جنت نہ کو روش ہے روشگر ما آن واردوش داخل کھنا ہتھا واردو نام باب ریان ہتھا واردو نام رگوشی جی روزے دارش علاوہ روشکش علاوہ نا آن انسان روزے روشکش علاوہ ہیچ انسان دیا دروہ واردوش داخل نبید بھی. اللہ کریم اتھیک مقام اس کا اعلان فرمائے تو اللہ کریم نے قرآن مجید دے بے مقام دے دے اعلان فرمائے اللہ فرمائے دے ایام مادودا فمن كان منكم مريضا او على سفر فعدة من الايام الاخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير الله وان تصوموا خير لكم ان كنتم تعلمون. اللہ کریم نے بے مقام دوتے مہ رمضان دے فضیلت بیان کی دیئے. اللہ کریم فرمے دے فائدہ قدائیتم الصلاة فاذکروا اللہ قیاما وقعودا وعلا جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض سبح ربنا سبحانك فقنا عذاب النار. اللہ تعالیٰ کنے دعا ہے اللہ تعالیٰ تو حق اور محق اور رمضان دی عزت اور احترام کرن دی توفیق نصیب فرماوے اور مہ رمضان دندر بر چڑھ کے نیکی اور عمل کرن دی توفیق نصیب فرماوے وآخر دعوائیان الحمدللہ رب العالمین.